तो आइए उसी मुअजिज़ाना कलाम से इस बज़्म का बाज़ाब्ता आगाज फरमाएं। इसके लिए मैं एक ऐसी शख्सियत को दावत देता हूँ जो फन्ने क़िरात के कोहना मशाक़ हैं, जो तुर्की मुसाबक़तुल क़ुरआनिल करीम तय्यब रजब उर्दुगान की जानिब से जो मुनाक़िद हुआ था, उस शख्सियत ने हिंदुस्तान की नुमाइंदगी की थी और रमज़ानुल मुबारक के महीने में उस 10 रोज़ा मुसाबक़तुल क़ुरआनिल करीम में हिंदुस्तान की नुमाइंदगी करते हुए हिंदुस्तान का नाम रोशन किया था, अल्लाह के पैगाम को वहां तक पहुंचाया था। जो बहुत ही मशहूर मारूफ हैं, दारुल उलूम खुशनसीबी ये है हमारी कि वो हमारे सामने हमारे दरमियान हाजिर भी हैं, जिनकी फरागत भी दारुल उलूम से है, जो एक आलिम है और आलिम के साथ साथ कारी भी। कोहना मशाक ऐसे हैं कि जिनकी जुबान की हलावत और जुबान के सोजो गुदाज और अंदाज के ज़ेरो बम कानों में रस खोलते हैं। तो आइए मैं कारी साहब को दावत देता हूँ, कारी मोहम्मद साकिब साहब कासमी, उस्ताद जामिया अबू हुरैरा अमरोहा से, कि कारी साहब आए और तिलावत कलामुल्लाह से इस इजलास का आगाज फरमा कर हमारे और आपके कुलूब को मुजल्ला व मुसफ़्फ़ा फरमाए। जनाब कारी मोहम्मद साकिब साहब कासमी दामत बरकातुहुम, उस्ताद जामिया अबू हुरैरा अमरोहा। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। इन्ना कुल्ल शैइन खलक़नाहु बिक़दर। वमा بالبصر ولقد أهلكنا أشياعكم فهل من مدكر وكل شيء فعلوه في الزبر وكل صغير وكبير مستطر إن المتقين في جنات ونهر. الله في مقعد صدق عند مليك مقتدر.
بسم الله الرحمن الرحيم إنا كل شيء خلقناه بقدر وما وما أمرنا إلا واحدة كلمح بالبصر. سبحان الله سبحان الله. ولقد أهلكنا أشياعكم فهل من مدكر. وكل شيء فعلوه في الزبر وكل صغير وكبير مستطر إن المتقين في جنات ونهر. الله سبحان الله. في مقعد صدق في مقعد صدق عند مليك مقتدر. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. الله الله. إن المتقين في جنات ونهر. في مقعد صدق عند مليك مقتدر. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. سبحان الله سبحان الله. في مقعد صدق
عند مليك مقتدر الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. الله الله سبحان الله سبحان الله. الشمس والقمر الشمس والقمر الشمس والقمر بحسبان الرحمن علم القرآن القرآن خلق الإنسان علمه البيان. الشمس والقمر بحسبان. سبحان الله سبحان الله. الشمس والقمر بحسبان. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها. بسم الله الرحمن الرحيم. إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها. وقال الإنسان ما لها. وقال الإنسان ما لها. بسم الله الرحمن الرحيم. إذا زلزلت
وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها بسم الله الرحمن الرحيم إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها سبحان الله سبحان الله. يومئذ تحدث أخبارها بأن ربك أوحى لها يومئذ يصدر الناس أشتاتا ليروا أعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد سبحان الله سبحان الله. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد الله الله. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين ألف لام ميم. الله. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين
الرحيم ألف لام ميم سبحان الله سبحان الله. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون. سبحان الله سبحان الله. والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. صدق الله العظيم. ما شاء الله جزاك الله.